وما أعلنا وما أنت أعلم به منا. يا الله، اللهم إنا عبيدك بنو عبيدك بنو إمائك، نواصينا بيدك، ماض فينا حكمك، عدل فينا قضاؤك. نسألك اللهم بكل اسم هو لك سميت به نفسك، أو أنزلته في كتابك، أو علمته أحدا من خلقك، أو استأثرت به في علم الغيب عندك، أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا، برحمتك يا أرحم الراحمين. يا غياث المستغيثين، يا غياث المستغيثين، يا غياث المستغيثين. اللهم أغث لإخواننا في بلادنا، اللهم أغث لهم غيثا، اللهم أغث لنا غيثا هنيئا مريئا، برحمتك يا أرحم الراحمين. اللهم عجل لهم بالفرج يا الله، اللهم من عليهم رحمتك يا الله، يا الله. اللهم أغثنا غيثا مريئا، اللهم أغث. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. إخوة الإيمان، السلام عليكم ورحمة الله وبركاته. Eega gartee galata Rabbii subhaanahu wa ta'aalaa Rabbiidhaaf galata isaan malu galcheen boodatti, akkasumatti itti aansee nagayaa fi rahmata Rabbii ergamaa Rabbii subhaanahu wa ta'aalaa Nabi Muhammad alayhi salaatu wassalaam salawaatullaahi Rabbii wa salaamuhu alayhi eegaan nagayaa fi rahmata isaaniif kadhadheen boodatti, galanni guyyaan jum'ataa duraa Ramadaana Rabbi nu dhaqqabsiisuudhaaf galanni Rabbiidhaaf haa ga'u. Ummata al-Islaam, har'a guyyaan akka gartee lakkoofsa Islaamatti Ramadaanarraa guyyaa shanaffaatii soomannee jechuu har'aan tana. Guyyaan kun Ramadaana shanaffaati. Akka lakkoofsa faranjiitti immoo Mee 10. Duuba guyyaa irraa tana keessatti yoo Rabbiin fedhee darajaa takka sadarkaa qaraatii Qur'aanaa qara'uun qabdu waan jedhu waan Rabbi subhaanahu wa ta'aalaa na laaffise isin yaadachiisuu barbaada. Duuba darajaa qaraatii Qur'aanaati mata dureen haasawa keenya irraan tanaa jechuudha. Hadiisa bareedaa kanaan jalqabna, hadiisa Imaamu Muslim gabaase. عن أبي أمامة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. رواه مسلم. Akkuma waliin beeknutti egaa jiini keessa jiru kun ji'a ulfaataa, ji'a Ramadaanaa, ji'a Qur'aanaati. Ji'a shahru Ramadaana alladhii unzila fiihi alqur'aan hudan linnaasi wa bayyinaatin min alhudaa wal furqaan jee Rabbiin subhaanahu wa ta'aala. Ji'ni kun ji'a Rabbiin jalqabinsa gartee Qur'aana itti buusuu jalqabe Rabbiin subhaanahu wa ta'aala. Ji'a kana Rabbiin waa hunda keessaa Qur'aana Rabbiin akka gartee ijootti godhee dubbate Rabbiin subhaanahu wa ta'aala. Ji'a soomanaa hin jenne Rabbiin, shahru Ramadaana alladhii unzila fiihi alqur'aan. Ji'a Rabbiin Qur'aana keessatti buusuu jalqabe, ji'a Rabbi dubbate duuba subhaanahu wa ta'ala. Osoo ji'a Ramadaanaa, ji'a soomanaa osoo tahuu, ji'a keessatti taraawiin itti salaatamu osoo tahuu jechuudha. Saniifuu ummata islaam, meegaa gabaabsee yoo Rabbi fedhee waan Rasuulli sallallahu alayhi wasallam nuuf dhaaman ta Abii Umaamata sahabaan ja'amu odeyse, Rabbiin jibbiinsa Rabbirraa Rabbi isa haa fageessu, Rabbi isarraa haa jaalatu. قال سمعت رسول الله صلى الله عليه وسلم، ergamaa Allaha isaa je'uun dhagahee je. Abi Umaamata Umaamatu ja'a. يقول ergamaan Rabbii kaja'an: اقرأوا القرآن، قرآن قرأ. Sababaan wanni qara'a isinin jennuuf, jee Rasuuli sallallahu alaihi wasallam, فإنه bar qur'aana Rabbii kanaatu يأتي ni fidamaa, takkaamoo ni dhufama, takkaa ni dhufa. Rabbiin subhaanahu wa ta'ala qur'aana kana ni fida, gabricha Rabbi irra fida. Rabbiin guyyaa qiyaamaa irra fideeti شفيعا لأصحابه, haala gartee magantaa Rabbii Rabbiidhaa fi gabricha san jidduu haala magantaa taheen qur'aanni Rabbii kun fidamaaya. Qur'aana Rabbii kanaatu dhufee, yaa Rabbi, abaluufiin abaluun qur'aana kana na qara'aa turan, natti ifaajaa turan, na qara'uuf waqtii yeroo beekamaa godhatanii na dubbisaa turan, halkanirraahis guyyarraahis yeroo beekamtuu taate naaf taasisanii, sa'aa akkanumatti gartee isaanii hafte osoo hin taane, yeroo isaanii keessa gartee rakkoon argamu yeroo gargari qur'aana yeroo akkuma nu mijaa'e fa'aa akka waan tirfii goonee fa'aa qaraana. Laa, akkas ta'uu hin qabu. Qur'aanni Rabbii guyyaa qabnu kana keessa, yeroo qabnu tana keessa, torbaan qabnu keessa, ji'oottan qabnu keessa, waggoottan nurra dabru kana keessa yeroon beekamaan isaa kennameefi saganteeffannee, sagantaadhaan sadarkaa guddaa inni qabu san, ulfina inni qabu san, akka qur'aanni Rabbi subhaanahu wa ta'ala guddina qabu san hin guddisne, waqtii beekamaa tahe guyyarraa, torbaanirraa, halkanirraa, ji'arraa, amatarraa yeroo beekamtuu taate, jireenya keenya busy ta'e kana keessa haala waa hedduudhaan heewasamnee jirruun, qur'aanaaf yeroo akkasitti beekamtuu taate, yoon ganama hojii dhaqe, hojii booda waan akkanaatiin godha, waan akkanaa kana keessa immoo sagantaa akkanaatiin godha jettee qur'aana saganteeffachuun sadarkaa guddaadha Rabbii biratti subhaanahu wa ta'ala. Saniifuu qur'aanni maal jaa? Guyyaa qiyamaa Rabbiin zaatatti godhee jechuudha. Rabbiin qur'aana dubbisiisa. Rabbiin subhaanahu wa ta'ala waan fedhe dubbisiisuu danda'a. Qur'aanni guyyaa qiyamaa takka ragaa sii baha, takka ragaa sirratti baha duuba. Duba ragaa siif baatee qur'aanni Rabbii dubbatti duuba maal jetti duuba? Yaa Rabbii kiyya, abaluun bar na dubbisaa ture. Eega na dubbisees natti hojjechaa ture. Waanin ati as keessatti gartee itti ajajje san, ajaja san fudhateeti itti hojjechaa ture jetteeti, yaa Rabbii dhiifama godhiif, badii isaa irra dabriif jettee manguddummaa atii fi Rabbii kee jidduu sii dubbatti jechuudha. Ragaa sii baate kana itti jechuudha. Yaa Rabbi, warra sin irraa nu godhe. Ummata islaam, qur'aana Rabbii dubbisutti futuna, hedduu bolala, hedduu itti wal dorgomaa, qur'aana Rabbiitiin saganteeffadhaati, sagantaa godhadhaati, waliin gatta'aa qaraa, waliin muraaja'aa godhaa, waliin qur'aana Rabbii tiisaa, qur'aana Rabbii dhaggeeffadhaa, qur'aana Rabbii yeroo beekamtuu taate guyyaa keessaa haala shaagalamtee jirtuun yeroo beekamtuu taate godhadhuuf. Akkanumatti tirfiin godhatiin dhugaa yeroo karaa deemtu, yeroo haajaa qaroon humaatiin humaan qabu, yeroo musaafirummaa, yeroo makiinaa yaabbattu humaan qabu, laakiin immoo yeroo beekamtuu taate saboo Rabbii keetii hojii haasa'uun barbaaddu. Bar namni Rabbiin isaa hojii haasa'uu barbaadu jaan, uummanni salafa quraana Rabbii haa dubbisuu jaan. Namni Rabbitti haasa'uu barbaadu immoo haa salaata Rabbii salaatuu jaan. Namni Rabbiin isatti haasa'uu barbaadu immoo quraana Rabbii haa qara'uu jaan. هكذا أخي. Kalaama Rabbiiti. Jecha ulfaataadha. Ummata al-Islaam nama jaalattu waliin yeroo hin godhattu. Rabbirra eenyu jaalanna duuba? Rabbirra eenyutu nu dhihaata? Rabbirra eenyutu jecha gartee irra ulfaataa, irra bareedaa, irra mi'aawaa eenyutu qaba? Namni isaan Allahaadhaan wal qixxeessunilleen, wal fakkeessunilleen, wal madaalchisunilleen hin jiru, haasha lillaah. Jaalallee kee Rabbii keetiif akkamitti yeroo dhabde duuba? Haala Qur'aanii Rabbii guyyaa qiyaamaa manguddummaa sii taatuun magantaa yaa Rabbi gabricha kee kana azaabarraa isa tiisi barna qara'aa ture jettee sii dubbatte Qur'aanii Rabbii subhaanahu wa ta'aala. Kabajaa ati Qur'aana Rabbii kabajjeef jecha jechuudha. اقرأوا القرآن، قرآن ربي خنا دبسا جاء رسول صلى الله عليه وسلم. سببانيس فإنه بر قرآن خناتو يأتي ندفا ها مال خمغنتا سيناتين حال مغنتا سيناتين سيف دفايا يوم القيامة شفيعا لأصحابي. حال قرتي واهل إساتين صاحب إساتين برأتي سببا قرآن قرأتو صاحب قرآناتاتي صاحب القرآن أصبحت صاحب القرآن. هريا قرآناتاتي واهل قرآناتاتي مالف قرآنان بورتي قرآن صاحب قرأتي قرآن هالكني قويا ittiin gartee if shaagaltee sababa saniif Qur'aanni Rabbi ragaa sii baatee yaa Rabbi na qara'aa tureeti, yaa Rabbi rahmata godhiif, yaa Rabbi irra dabriif, yaa Rabbi azaaba irraa isa tiisi jettee manguddummaa Rabbii kee dhaabbattee sii falmiti duwwa. Allah Allah. أمة الإسلام. وعن النواس بن سمعان رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: يؤتى يوم القيامة بالقرآن وأهله الذين كانوا يعملون به في الدنيا، ها تقدمه سورة البقرة وآل عمران تحاجان عن صاحبهما جاء رسول صلى الله عليه وسلم. الله الله ميرا الإيران ديبيا. وعن النواس بن سمعان، عن النواس بن سمعان الراسف أودي أدنتني نواس ابن سمعان صحابة جاء مر أودي فهمتي رضي الله عنه ربي إن سرها جالته قال نجي دبا نواس ابن سمعان خني نواس علمي سمعان خون مالجي قال سمعت رسول الله صلى الله عليه وسلم إرجما الله إساجؤن لجهيجي يقول مال خجوخ أكن خجؤن لجهنم يؤتى يوم القيامة بالقرآن قرآن ربي تن وياك يا ما قرآن نفدما قرآن ربي ندفمن قرآن ربي في دير ربي سبحانه وتعالى قرآن ربي تيس وأهله الذين كانوا يعملون به ور قرآناتيس خقرآن خنق رئي اتدلقات ريس الله الله ربي قرآن أسفديتي قبروت الربي ور الدنيا تنخيست قرآن ربي قرآت ريس ور اتدلقات ريس الله الله ور قرآن ربي قرأوا تري اتدلقوا تري ربي النفدا قرآن أسفدي ها مالس فدا وروتن قرآن سنقرأ تري اتلي دلقات ربي ولينفدا الله أكبر دري قياك يا ما سنرتي يوم المحشر وأهله الذين كانوا يعملون وروتن قرآن ربي سنين هجتشاترا قرآن ربي تنياتشاترا نيمتي قرآن ربي تين أدتشا ترنيمتي قرآن ربي تين نمتي دانغا بهاني بهار ترنيمتي قرآن ربي تين غرفمني نمان اتي غرسا ترن اتي هجتني نملي هجي سنتي خخاسا ترن ور قرآن ربي هل كني في قويا جرو جرينيا ساني خيستي هل كني قويا قرآن ربي تين أججمني هجنمين قرآن ربي جل ديما ترن جا ربي سبحان رسولي صلى الله عليه وسلم الدنيا تنخيستي قرآن ربي دوبا جزي في دمته ولين قياك يا ماما تتهما تقدمه تإسان درستو تاتي الله الله حالا قرت إسان درستون ما توتو إسان درس ديرو إسان در كانت دينتيت إسان درستي ها سورة البقرة سورة بقرة قوتو أتي الدنيا قراءة تسون إتي دلقات تسون سدرستي كان سدورة ديمتي وآل عمران سورة آل عمران سونيس سورة ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه أول آية الرائلة قرر أمتي سدرستي سدورة ديمتي سورة آل عمرانيس أكسمتي سيرفتي رفتي سيني سدرستي ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب سورة تنقوتون سورة البقرة في إسلين ولين بكتك درسني سدرة من جاء رسول صلى الله عليه وسلم تحاجاني عن صاحبه ما جاء رسول صلى الله عليه وسلم نفل من جيدبا صاحبا إساني سنرى صاحب بوتن لمن ورى آل عمراني في ورى سورة بقرة قرأت ريسانيف إساني فالمتي يا ربي يا الله يا خالق يا رازق يا مولانا يا إله الأولين والآخرين جتبر سورة بقرة أفان بافتي أفان ربي سبحانه وتعالى ذات تقولي دبتي سورة آل عمران أتي قرأت تدلقات الدنيا تنخيستي ربي ذات تقولي بفئت تقولي haala isiin dubbachuu dandeessutti rabbiin isii dubbisiisa duuba Allah Allah suuraan baqraan afaanii baafattee dubbatti suura aali cimraan afaanii baafattee dubbatti yaa rabbi gabrichi kee sun Muhammad ibnu fulaan ka akkas jedhamu sun abaluun abaluun khadiijaan sun Aishaan sun khaddoon Aasheen abaluu abaluu maqaa ati addunyaa tanarratti baafatte san Muhammad Zaakir Muusaa عيسى أيوب ما كانت الدنيا تنركب سن وداي سن قرتي مومد سن ما كانت الدنيا تنركب سن ما كأخي رويتي أبلو أبلو سن يا ربي يا الله برنا قراءات تري ندبسات تري نتلي هجتات تري يتدوا بك ربي خي صدات لجتون عيني ربي ربي سيسوسات تري ربي بك زنان دلقين جتوسن زنا را دابچا توري بك ولين دغيفتين جتوسن يا ربي إرا دابچا توري يا ربي قبرتي خي هون ندبسات توري نتلي هجتا توري يا ربي إيفما غريف يا ربي ردبريف يا ربي رحمة غريف يا ربي عذاب الرئيستيس نجي إساباس جتيتي فول ربي دور دابتي من قدوم ما سيباتي من قدوم ما داف سيدرستي سيدرستي فول ربي دور دابتي سيدبتي الله الله obboleessoo gaazexaan ati dubbistu kun ragaa siif hin bahu guyyaa qiyaamaa ragaa sirratti baha gaazexaan dubbisiin qur'aana rabbii dubbisi haasawa namaan dubbisiin haasawa namaa dhiisi jechuudhaan miti haasawa namaatis ka qur'aanaan walii galu ka sunnaa rasuulaatiin walii galu dubbisi irraa fayyadami waan bu'aa sii qabu dubbisi laakiin immoo yeroo ta'e guddoo qur'aana rabbitti yeroo ta'e guddisi balleessi yeroon ati qur'aana rabbii waliin dabarsitu guyyaa qiyaamaa salphina irraa si baasti xiqqeenya irraa gara guddinaa si baasti ummata islaam qur'aani rabbii jechi rabbii jecha laafaadhaan miti jecha addunyaa tana keessatti namni salphataan nama xiqqaataan nama ittiin ulfaate ittiin guddate fokkotaan nama ittiin bareede dhabaataan nama ittiin qabaataa tahe namni qur'aana rabbii arkate namni qur'aana rabbiitiin wal saahiba godhe rabbii biratti xiqqeenya hin qabu addunyattis ulfina malee hin qabu akhirattis ulfina malee hin qabu rakkoon inni himatu hin qabu khobummaan ittiin dhaggeeffamtu hoggayyuu saahiba qaba khobaa deemtu rabbii waliin haasoyta jecha rabbii qara'aa deemta ati yeroo rabbiidhaaf gartee jecha rabbii qoma qabattee haasoytu san jecha rabbii akka waan rabbiin si keessa haasoo jiruuti duuba takkaa namni qur'aana rabbii haffaze takkaa namni qur'aana rabbiitiin saahiba tahe khobummaa khobaa tahee hin beeku wallah Allahu akbar ummata al-islaam isii guyyaa akkasa fakkaattu saniif qophaa'e duba qur'aana rabbii isa guyyaa qiyaamaa ragaa sii bahu san sanirratti futuni sanirratti wal dorgomi fooqi irratti wal jaaruu irratti rabbiin wal dorgomaa nuun hin jenne وصارعوا إلى مغفرة من ربكم جي فيغا اتفيغا والدرغوما قرآن ربيتين صلاة صلاتون صومنا صومنون زكاة بافتشون صدقاء خنتشون خيرات دلقودان خنرتي فيغا خنرتي قرتي بولولا خنرتي هرماتا خنرتي قرتي ددفع فيغا اتلقى جي ربي سبحانه وتعالى الدنيا موسوت إراديما جي ربي سبحانه وتعالى قرأ صلاة ربي فيغا اتلقى جا فيغا يجون فيغين ساكسيتي متي جتشون اتفتنا اتبولولا اتيادوا جتشو يرو خناف بكت قولا يجولا أمة الإسلام قرآن ربي تيف يو بك خنتي ربي أكنا بك سيخنا الدنيا ألفين سيقولا بريد من أتنك أمن دران سشلما قدنا أتنك أمن دران ربي سيخنا دو ربي سبحانه وتعالى خيركم من تعلم القرآن وعلمه جي رسولي صلى الله عليه وسلم عثمان بن عفان أوديسي حديث براخي ستي خنو بخاري لين أوديسي حديث خنا الرجالان خيسن نما قرآن ربي بر برته ها حالان تولشيك أرئي برته برسي سيجا ربي رسولي صلى الله عليه وسلم خبجا أكمي قرآن ربي برته اتدليدي برسيسون والله ألفني سني أولي هنجرو الله الله ربي نتي هندان ونوافقه ورى القرآن ربي برته اتنياتو متي هواسف لبو أوفيتيف بياف تكا قداف اتبو أبو ربي نهاقول أدوبة اللهم آمين بكا جرتتي آمين جي دعاء انتي سومن أفانيك أبدا بكا جرتتي كيبال مملتيتي هم بيتو ربي خيترتي يكينا قرألو لقوم فدو يا ربنا كيبال جي ربي سبب قرآن أرك أراتيف سبب قرآن أرك جيفتيف دلي تتندبرتي سيها واهل قرآن ربي سيها ربي أكبشان أقوسي لا في قرآن سيها لا في سدوبة آمين جي قرآن ربي أدسين باسين دوبا جرو جرين يخي قرآنا تهجنم تربي سيها جرون تدوبا الله أكبر أمة الإسلام وعن عائشة رضي الله عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم مي حديثة خناس دقيفر يونما القرآن أكان انتجاباتو ته قلبي هنجابين يونما القرآن برون هدو ست الفاتو ته قلبي هنجابين حديثة قلبي ستسقبيسا مورالي خيجبيسو حملي تي ستي قرتي سيدبلو حديثة بريدة عائشان أيون عائشان رضي الله عنها رسول رب الرؤودي استخانا سيفيما هقو خان أدقيسي يو قرآن سيد إباجرات اللين جباتلو هميلي هنجابسيني هميلي كباتلو هميلي سنجابين أني قرآنا بيخو جتي هميلي سنجابين والله قرآنا بيخو باتوس تتافي أتي ربين من دا غوتوسي خانا لقي فردو حديثة بريدة خانا دوا عائشة رضي الله عنها ربين إرها جالتو أيون تينيا أيون مؤمن توتا أيون إسانو والربي لقومسي هاتي قبروت الربي أوديسيتي إرقما ربي ترى مال جتي دوا قالت نجتي قال رسول الله صلى الله عليه وسلم إرقمان الله نجي جتي دوا الذي يقرأ القرآن إسا إني قرآنك أرأو إسين قرآنك أراتو إني قرآن ربي دبسو إرقمان ربي أكنا جتي دوا قال رسول الله صلى الله عليه وسلم الذي يقرأ القرآن إني قربان انتلون إسانوان تكا إسانوان قرآن ربي كران سن تكا إني قرآن ربي كران سن وهو ماهر به حال قرآن قرتي إني تولشي كرؤون لال إني أكغارت قرآن ربي حق ربي سبحانه وتعالى قرآن رتي قرتي درك أمن رتي ربي سبحانه وتعالى حق ربي قرآن ربي أبو سن قوتتي قوتي كرو خا قرآن ربي خنا تولشي كرو سغري ساتيس تولفتي حق أقرتي قبين هندنو قبدو قوتي بك ألف الرابات الرا دبسي بك قاف الرا تدبي فهمت الرا قا قان أسيباتي قاف أكسيت تولشي عين غين قرتي ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر بك قرآن إرابه حرف حرف هندنو قومتين في الربا خينيا في أفان خينيا جدو Ammas kokkee teenya jidduu bakka isiin irraa baatu qabdi. Kana hunda eeggatee haala Rabbiin Qur'aana itti buusetti tartiiba Rabbiin nurraa jaalatutti namni qara'u jaa Rasuulli sallallahu alaihi wasallam ka isa Qur'aanni laaffatee jechuu suni. Wahuwa maahirun haala gartee inni Qur'aana Rabbii tolchaate mujawwidun yaani. Wahuwa inni suni مع السفرة الكرام البررة جي رسول صلى الله عليه وسلم. نمني أكسي قرآن ربي تولشي ترتيبا حال ربي جالة الرت حال قرآن بوفي من رت أكستي دريسي قرآن ربي بريتشي قرأو جي رسول صلى الله عليه وسلم ملائكة إرقمتوة ربي تنتهن مع السفرة الكرام البررة. ملائكة قرتي السفرة ملائكة إرقمت ربي تاتي سن الكرام إسي ألفوتو تاتي كبجمتو تاتي ألفنا في كبجا قدوك أبدو سن البررة إسي ربي إسي أجهو تاتي إسي ربي إسي تفبتمتي تربي إسي تفأججمتي تطاع ربي قوتو سن تكالي ربي قوتو سن تدلي الرا قل قليتو تاتي سن مع الملائكة السفرة الكرام البررة. ولي قلامي مع السفرة الكرام البررة ملائكة إرقمتو كبجمتو إسي قرتي قاري دليدو تاتيسن طاع ربي تيف تربي رهبوتم تيسن قرتي ملائكة ربي لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. ملائكة من تنو دلي ربي والربي نسير الرا سيرمتي جرتي دلي ربي ما دلين ديمتو والربي قاري هو جد جئن قف هو جتي همتو ربي را دابلو جين أكا خينيت اللي وسوسمتي شاغلمتي بوتمتي دليت اللي هنسينتو دلي را قل قلويتو را أكا سمتاتيتو ملائكة ربي تون صدركا وللرك أبدي دوا ملائكة إسي ألفويتو تاتي إسي كبجاك أبدو إسي ألفينك أبدو إسي ولين نمني قرآن ربي تولشي بريتشي خربي قرآن إسا لافسي أكا قرآن نبو إتخك أروسون أكا قرآن ربي قرتي بف ربي سبحانه وتعالى نور رافل ورتل القرآن ترتيلا قرآن تولشي سوتك أريجين ربي سبحانه وتعالى نبي محمد عليه الصلاة والسلام إسانا كست قرآن سوني ملائكة ألفاتو خبجمتو ربي رف طاعة ربي أجج ربي قوتي ربي رف بوتمتي ربي رف هقنمتي سن ربي رف سبحانه وتعالى أجج ربي قوتي سن ملائكة ألفاتو خبجاك أبدو سن سنولين تحجيتشو أكنيتشو مالتشو نمني نمني كبجمان نما كبجا قبولين تحجيتشو نمني ألفينا قبو بكم ألفينا لك نمني ألفينا قبو بكم نمني ألفاتان تأوتا الله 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 ملائكة قلقلوسن ملائكة بريدوسن ملائكة ألفاتوسن كبجمتوسن ولين سببا أتي قرآن ربي تولشتي قراتيف سببا قرآن ربي تنأتي تهجتيف ألفين أكسي كبدو بليو أبريسو يا أبليتي إسلاما مالتو قرآن الرا سيدا قدوا وما غرك مالتو تو سيدا قدوا عن القرآن قرآن ربي ترى ألفين أكن الرا خبجا أكن الرا الرانتا نقرتي برزدانتي عالما ولين إفتارك أبدو سنجان برزدانتي الدنيا ولين تيسيو سنجان واميكا قوتا ورق أميكا بريستا ها ورق أميكا دبستا كتاب أميكا دبستا سببا أتي قرتي صدركا سنجه داف وانا كنا سرابر بنيو سنجان واميكا قوتا لافتو متي قرآن ربي دبستي وتدلي ديهو وان برزدانتي أول برزدانتي مخلوقة كغيتي بر نخلق أمي بر كغيتي أمامي بر قبل ربي كغيتي أكغيتي نياتي لغا بر باتي سغالي دلتي بر ورمو إلمنا مران دلتين خربي أومي ملائكة قل كله الله سنولين تهاجا ربين رسولي صلى الله عليه وسلم أمة سنولين تهاجي نمني قرآن ربي خنا تولشيك أروسون الله قلبي سنجابينغا إيرو أني قرآن تولشين كرو قرآن نتي الفاتحة يجتهو قرآن خنا ديبا هجون كرو ولقد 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 أكسين الفات إرد الدبي أكسيون كريمة هدود الدفع الربني خيهن نافين لا فتيو جتي قلبي سنجابين Rabbiin ummata Qur'aanni yoo isaan dhibellee yoo arraba kanarratti illee isaan itti ulfaate Qur'aanni Rabbii laafaadha jee. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. Dhugumatti Qur'aana Rabbii kana nuti laaffisnee jira jee Rabbiin subhaanahu wa ta'ala. Garuu duba namni garritti maaliif jabaadha yoo jettee yoo na gaafatte yoo Qur'aanni jabaan miti. Arrabuma keessantu xiqqoo sitti waa ulfina tokko qaba malee Qur'aanni Rabbii laafaa. Siifuu laaffannaanuu qoma kee keessatti Rabbi sii tiise. Arrabaan jechuu baattus Qur'aana qoma kee keessatti dubbisuu dandeessa. Yeroo salaata seentu jechuu dandeessa. Arrabuma kee kana rakkoo qaba. Uumaa teeti malee Qur'aanaa miti. Qur'aanni siif laaffattuu dhabeetii miti. Uumamaan Rabbi subhaanahu wa ta'ala ilma namaa kana addatti uume. Adda addatti uume ilma namaa kana. Garii walirra collee godhe. Garii walirra gartee beekaa godhe. Garii walirra laafaa godhe. Kun hundinuu fatana. Fatanaaf Rabbi garii keenya nu wallaalchisee, garii keenyas nu beeksisee, garii keenyas qabaataa nu godhe, garii keenyas dhabaataa nu godhe. Tona Rabbiin ittuma mokkoruufi malee Qur'aanni Rabbii ulfaataa ta'eetii miti duba. Anaa fi atiitu ulfina Qur'aanaa san gartee ifitti ulfeessee malee Qur'aanni Rabbii laafaadha. Na'am, ikhwaanii fillah. Haaya mee qalbiin sin cabin gaa. Qur'aanni sitti ulfaates waan kun Rasuulli je'in si hima. والذي يقرأ القرآن إني مو قرآن قرأ إسيني مو قرآن قرأت يجبر ويتعتع فيه رجي ويتتعتع فيه ويتتعتع فيه رجي سي ويتتعتع فيه يجون أكما ما عن جتون خن قرتين نتي الفاتو شفكاتا برم ويتتع ويتتع ويتتعتع فيه ويتتعتع فيه رجي سيلال نمني قرآن قرتي قرأو دديبسي قرأو الفاتو الريتشو ويتتعتع فيه رجي سا ويتتعتع فيه دديبس قرآن خنا ولقد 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 يس ولقد يسرنا القرآن ولقد ولقد الرمي خن جلاهي كمددي الفاتو الريتشو الحمد لله رب العالمين جتشوف الحمد لله الحمد لله يو أكستي خستي الفاتوتي دديبتو مالي قرآن خنو يو خس جلا أكستي هندين نيوتي أفان خن يو سيه كتو ددبي ولي قلامي حالة سنين أتي غرا مرچو باتي أسو أكسي متان سيدكو أسو الربرت أكستي غرتي الرمني خن ستي الفاتو نما الرمني الفاتو جرابر الربا خيتي الفاتة ملي قرآن الفاتة ميتي ولي قلامي يو أكستي نما أكسي قرآن خنا سيدو بفهمون أكستي خسر بيوتي هيجي رسول صلى الله عليه وسلم مير أرمي شرعات هنيا بريد من إيسي يو ولا لا تاتي اللي بر يو سيدي باللي أتي ما هينا ما أتي سنين جنة رسول صلى الله عليه وسلم أتي دوفا سنين جنة أتي نما ما هيمي سنين جنة أتي نما قرتي درجاني ساتك آثار سنين جنة أتي قرتي نما جبما رسين جن الله خبجا ست قوتي شريان إسلاما أصولي ولا لو من اللي قباتي فإيو قباتي تتافيو قوتي صدرك قبتا ويتتعتع فيه جي نمني قرتي خد الديبئو دديبئي خكرو يسوع يسألبو يجو وهو حال قرتي عليه إسرتي شاق قرآني حالة قرتي حالة الفاتون دبسون حالة قرتي إسات جباتون يجو سببا قرتي it could be medical reason تودن دا نمني قري فيا راخان كإن تودن دا الرمني قري نما هيدتي دلتفا قري نما قري نما نما قرآن الرمني ساهي كمو في جرا خدبتهم دن دني غيرو قرآن قرأ مو خربين سبحانه وتعالى رب سلا في سيف جرا يجو أسو حالة قرتي ركون أداداتون جزي قراتو أسو سيمودتو يجو خاتي أسو هنهفتين أسو لك قرآن خنا قرتين الجبات جتي قرا ربي رحمة ربي را قراه مرتين يو أتي إذا ديبستي أكستي أسو مدد ديبس دد ديبي خسبيتا دخان هذا مريجاني متي حالو مسن يو خقراتي ربي لين سر هابنو غانا ما أسخيس جرو خنا رجيها جرو خا قرآن ربي تجبات أبو ربي سيها لافسو أبو أكما تيسين لالو خنا ربي إجالنا لالو خنا سلافسو جت ربي دقيفتشو في سنة رسول حديث رسول دقيفتشو خنا تيسيلا ربي لالو سلافس أكنو ربي سيلافس قرآن أس دبسو قومت ربي سيهاكبو الرب خي خنا رتيس ربي سيلافس دوا Namni akkasii jee Rasuulli sallallahu alaihi wasallam lahu ajraan osoo qur'aanni akkasitti itti jabaatu deddeebisee haqara'u yoo tahe jee namni suni lahu ajraan ajrii lama qabaaya. Ajriin tokko tokko qur'aana dubbisuu keetiif ajrii qubatti qabdu. Tokko immoo ajrii osoo sitti qur'aanni akkasitti ulfaatu arrabni keessatti ulfaatu jechuun osoo gartee osoo si dhibuu innaa fatahnaa misila inna inna jettee deddeebitee akkasi sirreeffattaa yoo qaraate osoo osoo akkasi si dhibuu yoo amrii rabbii subhaanahu wa ta'aala haaluma saniin haqaraatu yoo tahe rabbiin subhaanahu wa ta'aala ajrii lama qabda rabbi si halaafisuu barruu san fiduu dandeessa insha Allah arguu hin dandeenye. Naam duuba متفق عليه حديث خنا إمام بخاري تنف أديسه رب سبحانه وتعالى نعم أوكي إن شاء الله إدون بريكة فرأتشوتو دركامي عن اللين خجيلان تري وري فيديو تلين أكسمو أربعة إن شاء الله iddoon boqonnaa fudhanneeti walitti deebina dachiin sooma nagaa bishaan dhugaa walii deddeebi'uu hin dandeenyu boqonnaa fudhadha iddoo boqonnaa taname qur'aan irraa jecha lama sadii qara'aatii natti deebi'a turtii gaarii wassalaamu alaikum warahmatullahi wabarakaatu. Bakka anuu hafuura barbaadutti barra na sattarte. على رسول الله صلى الله عليه وسلم دعوته تخينا ديبني جرا يو دغيها جراتان ان شاء الله دغيها جراني ان شاء الله بسم الله سو بكر رامي تديبنا حديثة بريدة تكو اتدبل ان شاء الله. وعن ابي موسى الاشعري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم موسى الأشعري رأودي فمي إرجم ربي نجي إجي قرتي مثل المؤمن الذي يقرأ القرآن مثل الأترجة يعني رسولي صلى الله عليه وسلم مال جاني فكيني فكاتا نمني قرآن ربي قرأو جانغلتوا مثل الذي قرتي مثل الذي فكيني تكامو فكاتا مؤمنا إسا ربي رقوم سيتشو الذي يقرأ القرآن إسا ربي dhugoomsee ka qur'aana qara'u ta'e namni rabbii dhugoomse ka mu'minaa ka qur'aana qara'u fakkeenyi inni qabu fakkaataan isaa jechuun maaliif fakkeeffame akkasuma na obse fakkeenyi jee rasuulli sallallahu alaihi wasallam fakkaataan gartee nama qur'aana qara'u ka mu'mina ta'e akka maaliiti jee mathalu utrijja akka fakkaataa turungootii muka turungoo jaan anuu lubbuuti jaan agare takka mukni kun yoo himamu gaa akkuma rasuulli nu hiikeetti hina jechuu riixuhaa fooleen isaa shurufkaan isaa jechuu xayyibuun akkaan gaariidha bareedaadha namni mu'minaa ka qur'aana rabbii qara'u ka ittillee dalagu jechuu bara Ka Qur'aana Rabbii qara'u, ka ittillee dalagu, ka mu'mina ta'e, namni Qur'aana mu'mina, namni mu'mina ta'e ka Qur'aana qara'u, ka ittillee dalagu, fakkeenyi isaa kunnu maal jee akka gartee muka turungoo ja'amuuti. Al-utrijja jedhaniin. Riixuhaa fooleen shurufkaa muka sanii xayyibuun haalaan gaarii bareedduudha. Wa xacmuhaa xayyibuun akkasuma ammaas dhandhammiin muka saniitillee bareedduudha jira Rasuulli sallallahu alaihi wasallam. Maal jechuu namni Qur'aana qara'u ka ittillee dalagu, Qur'aanillee ka qara'u ka ittillee dalagu, sifti isaatis akkasuma bareedduudha, keessaa fi gubbaan isaatillee bareedduudha jira Rasuulli sallallahu alaihi wasallam. Kuni mu'mina gaarii, mu'mina Rabbiilleen Rabbi birattillee faarfamaa ta'e. Ka Qur'aana qara'u ka ittillee dalagu jechuu bar kun. Alladhii yaqra'u al-Qur'aan mathalu al-utrijja riixuhaa xayyibun wa xacmuhaa xayyibun. Hani ka fooleen isiitis urgooytu, muka gartee fooleen isaa urgaa'u, ka gartee yoo nyaatanillee dhadhamu. Maal jechuu akkana jechuun nama gartee namni akkanaa kun nama Qur'aana qara'u qara'u qofaa miti ittillee dalagu jechuu. Bifti isaatilleen Qur'aana qara'u irraa kan bareeddu, haala amalli isaatilleen kan namatti tolu jechuu. Qur'aanni akkas nama godha jechuu ummata al-Islaam. Haya. ومثل المؤمن الذي لا يقرأ القرآن كمثل التمر جئت برسول صلى الله عليه وسلم. التمرة نمني مؤمنا خقرآن هنكراني أكا قرتي تمراتي جي رسول صلى الله عليه وسلم. تمراني بيتامي. ومثل الذي فكيني مو نما قرآن هنكراني خربي أقومسي نسالاتني سومنا قرآن قرون كرو. فكيني خي نما أكمي نما أكمي يجوتي فكيني أكن قد رسول صلى الله عليه وسلم أكمي سيفكيسي كمثل التمرة akka gartee timiraati. Maali timirri tun? Laa riixa lahaa. Isiin tuni gartee sifti nama sanii akka timiraati jedha Rasuulli sallallahu alaihi wasallam. Ha Qur'aana hin qaraane. Timirri shurufkaa hin qabu. Garuu immoo dhandhammiin isaa akkaan mi'aawaadha. Laal. Hin qaraatu miti. Yaani sifti ta'e hedduu waan Qur'aana hin qaraaneef bifti ta'e tun nama Qur'aana qara'u hin fakkaattu. بل قرآن يكون نما بريتشا سبحان الله. قرآن المهدو قرؤون والله نور ربي ترائفة. سفتي نما سني قرتي هم بيكمتو. قرومو حال ليسا، أخلاق نيسا، أدب نيسا، حالا في أمل ليسا هدو دبري ديجي رسول صلى الله عليه وسلم. نمي أويتي يجون أكا تمرة مئاوتي. تمرة مئولالتي. وام مئوني فكاتا وام قراتشا توكو. قرومو يود أدنمن أكا ملي مئاويتشو. نمني مؤمنا قرآن قراني. yoo ilaalan nama gartee waa beekuun fakkaatu, nama gartee Rabbi sodaatu fakkaatu. Garuu immoo Qur'aana Rabbii saniin masakamee Rabbi sodaata, haalli isaa gaariidha, haalli isaa namatti tola jechuudha. Haala isaa bareeda. Garuu waa takka irraa irrate osoo qaree daran bareeda jechuudha. Keessaa fi gubbaan illee jechuudha. Naam. ومثل المنافق يا رسول صلى الله عليه وسلم. فكيني نما منافق أمو الذي يقرأ القرآن. منافق يقرأ قرآن قرأوته مال جي رسول صلى الله عليه وسلم كمثل الريحاء الريحانة. الريحان جتون نمني منافقة خغرتي فولا لما يجوبر خيرو غرغري فكيفتو نما غاري فقولو نما غاري برتي يجو غرو قرآن قرأو أكا نما غرتي جي نمني منافقة خقرآن قرأو أكا موخا غرتي الريحان أرغويتو جامو توكو موخا غرتي ريحانة جاموني بيتامي موخا غرتي نمني سيفتي منافقة خقرآن قرأو فكاتا غرتي أرغويتو جاما ريحانة خنمني أرغيفتو xooshinees ni jedhaniin naannoo gareetti shurufkaan isii akkaan bareedaadha. Yoo ilaalan nama imaana qabu fakkaata gaa namni Qur'aana qara'u ha munaafiqaa immoo Qur'aana sagalee tolfatee haala nama Qur'aanaa fakkaata. Laakiin immoo jedha Rasuulli sallallahu alaihi wasallam riixuhaa xayyibuun fooleen isii akka malee bareeda. Maaliif yoo ilaaltu nama gaarii fakkaata, nama haalli isaa tolu fakkaata, garuu immoo wa xacmuhaa murrun hadhaawaadha jee gartee namni sun. يعني تمر ونين خوني مخني ريحانا خون يول أدمن هدو هداوا فولي مو بريدا كفا أرجويتولا أرجاوادا كرومو فولين إسا أرجاوادا أفانيتيونا كتمو هداوادا نمني مؤمنا نمني منافقة خقرآن كرو خيتين دلين أكسيتشو قرآن سجلي بريدو كبني كرا namni sagalee isaarraa akka waan Rabbi sodaatu mee fakkaata, garuu amalli isaa badaa waan ta'eef Ni hadhaawa, amala badaa qaba. Rabbi warra akkasii nu godhin duuba. Warri keessaa fi gubbaallee tolte Rabbi nu haa godhu duuba. Haya, namni munaafiqa ammas, ومثل المنافق الذي لا يقرأ. هاي منافق تيجي قرآن مثلا قرانه هو لا يقرأ القرآن، أك قرآن قرانه سن كمثل أك فكيني ساجي قرتي أك قرتي ها هر هر مالجي سبو هر جيتي جين يعني أك قرتي مخطكو خجبان إسا قرتي أجاو خيسات لين أجاو قرتي ليس لها ريح وطعمها مر جي فولي بريد دوسين كابو نمي مئوتو سين كابو قبانيس أجاوا خيسينيس أجاوا. نمني منافقة خقرانا سنكراني قوتمتو أتليس خقرانا قروسان تكشون يرقاوا تكشو صفا قرتي بريد دو ركبا سنو بدار قبانيس خيسينيس بدار اجي قرتي خقرانا كراني سن تراشو متو يجو. ربي نواسط رب الإسلام. دبا رسول صلى الله عليه وسلم حديث بريدة براخي ستمان نداما. وعن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم، عمر بن الخطاب الرأودي فمي نبي ربي نجانجي إن الله اللهن نبي ربي كنجان اللهن خنو يرفع بهذا الكتاب كتاب خنان قرآن ربي خنان ربي درجة أمته تتك الفود أجي ربي سبحانه وتعالى أمتك ربي درجة جزء الفود وربادي قرآن ربي برسيس ربي سبحانه وتعالى. إن الله اللهن يرفع الفود بهذا الكتاب قرآن خنان كتاب خنان أقواما تتك الفود جا جروبي تكيتشو أمتك ربي قرآن خنان الفود يا أكسما ويضع به آخرين ربي سبحانه وتعالى قرين مات اللي توت برات اللي سببا إسان قرآن خنا لك سنين ربي درجة إساني لفتنا رتقبوسا جا ربي سبحانه وتعالى رسولي صلى الله عليه وسلم. ربي قرآن خنان الفولا كتابة خنان تتهد ربي سبحانه وتعالى سبب ما إسان وانو ما إسان قرآن ربي خنا كرانيف سببا إسان قرآن ربي كراني تدلغنيف ربي درجة إساني الدنيا تسلفولا خبجاء تقودا ألفنا تقودا ربي سبحانه وتعالى بك إسان ديمنتي ألفنا ملي تكين الراقب ربي سبحانه وتعالى. ربي أمة غريمو سببا إسان قرآن كراو إسانيف اتلي دلقو إسانيف ربي درجة إسان الرافولا ربي الدنيا إسان سلبسها. الله الله يا ربي أمة كسرنا نقولين أمة ألفوت يا ربي نقول. حديث برا بريدة خيسة رسول صلى الله عليه وسلم مالجان لا حسد إلا في اثنتين ولما خيسة ملي وولي قدون هنجرتويا ولما خيسة قفت ملي خاتي هويتو والنبرا وان ربين الدنيا تنخيسة أم خيسة ولما خيسة قفت ولي قدني اتهنافني اتهودا دهنجي رسول صلى الله عليه وسلم واني لمان أتي اتي ولي قدتي اتلي هويتو اتلي يا ربي كس نقول جتي ربي اللي تخدتو ولمان تنقفه وان برا الدنيا تنخيسة هون وان برا الدنيا تنخيسة خدتن هم بربادا جتشون خدتن جتشو سنتاني وان الدرجات عبد ربي برتي واني الدرجات أبا ربي برتي سبحانه وان ولمان خنقفه جي رسول صلى الله عليه وسلم. مال جي رسولي والربين أمخيسة واتكلهن قودن يو قودن مو ولمان قفجي ولمان خنخيسة مالتي بيجي هوين هنتاني ولمان خنخيسة مالي جي رسول واني إنسان علمنا ما هو قبو ولمان خنا مالي وني إبراهيم تاني جي رسول صلى الله عليه وسلم. مالي وني لمان سن رجل أتاه الله القرآن نما ربين سبحانه وتعالى ربين قرآن إسا خنيتون ربين قرآن إسا برسيسي حال قربادا قرآن ربين سبحانه وتعالى إسا برسيسي نما ربين قرآن برسيسي حال إساسا حال قرباسا قرتي قربا ربين قرآن إسا برسيسي سن انت لربين قرآن برسيسي سن قرتي مال جتي تهويتا رجل أتاه الله القرآن فهو يقوم به آناء الليل حال قرتي إلا في خصلة رجل حال قرباسا قربان سنو ها خمال قرته فهو يقوم به آناء الليل قربان سنو هل كان يرو هل كان ترى هل كان خنخيس هل كان قوتو سوانتاني هل كان الرا يرو تكفؤتياس خقرآن ربي خنا الله أكبر جئ صلاة تهجداته صلاة الليل صلاة القيام قرتي تكا تائي كرو Takka ammoo haa itti salaataa bulu. Yoo gurbaan gurbaa akkasii ta'e qur'aana rabbii kana itti dalagu. Addunyaa isaa tana keessatti gartee jiruu isaa tana keessatti qur'aana isaa qur'aana rabbii saahiba godhatee itti dalagu ka qaru yoo ta'e qofa jee rasuuli sallallahu alaihi wasallam. Wa ana annahaar guyyarraahis yeroo godhatee ka qur'aana kana guyyarraahis qaru yeroo beekamtu addatti godhatee jechuudha. Na'am galgalarraahis guyyarraahis yaa rabbi akka abaluu sanitti halkan irraa warra qur'aana qaraa bulu nu godhi guyyarraahis warra yeroo qur'aanaa qur'aanaaf yeroo hannee qaru yaa rabbi nu godhi nama akkasii nu godhi isaafillee itti dabali je'eeti hawwa rabbiillee kadhataaf rabbiillee lubbuu isaatiif kadhata jechuudha. Kana keessa qofatti walii qodhina obboleen islaamaa. Qudhaa giseen jedhu itti hawwuu itti hinaafuu yaa rabbi akka nama sanii na godhi jette addunyaa miti mana fooqii dheertu ijaarrachuudhaa miti qabrii tee jaaruudhaani qur'aana qabrii teetiin boorsuudhaani du'a. Naam. Kaan immoo warajulun ataahu Allahu ammaas isa gartee haala gurbaadhaati. Gurbaan sunuu kamaal kakanname maallaqa rabbi isaa kanne qabaataa rabbi isa godhe dureessa namaa rabbi isa godhe fahuwa ka inni sunuu yunfiquhu ka gartee qabeenya saniin ana alleeyli halkan irraa yeroo halkan irraa sadaqatu. الذين ينفقون بالليل والنهار سرا وعلانية ها إسانوان هلكني في قويا رويسا في ملئسيت اللي خرار برتي خنته يا ربي أكا قرباسني هلكني الراي يرو هلكني الراي اللي خنته وأنا النهاري هلكني الراي قويا الراهيس يرو قويا الراتات الرايس خنته خخرار ربي خيست أكنت مسكينا nyaachisu masgida rabbiitiin jaaru yataamaan gargaaru gabroota rabbiitiin gargaaru yaa rabbi akka gabricha sanii yaa rabbi na godhi yaa rabbi akka gabrittii sanii na godhi yaa rabbi na godhi jee akkasitti kaawuu jee rasuuli sallallahu laal darajaa quraanni qabu darajaa gartee karaa rabbi irratti illee waa kan nuun qabdu jechuu ummata islaam wanni itti hawwan kana wanni rabbiin subhaanahu wa ta'aalaa gartee ittillee bolalaa jee quraana rabbiiti. خيري وان قرتي برخال ليك أبو قرآن ربي خنا يجو ربي سبحانه وتعالى خناف أمة الإسلام قرآن ربي قرأ خيستو نمني قرآن ربي قرأ وجا رسول صلى الله عليه وسلم من قرأ حرفا عن مسعود رضي الله مسعود رضي فمي ربي رهجالته نمني قرآن ربي ترى حرفي تككر جا رسول صلى الله عليه وسلم من قرأ حرفا من كتاب الله نمني قرآن ربي ترى جتش ربي خنرى حرفي تكدبسي حرفي تك ألف جي دبسي ها فله حسنة من دا أجري تكوتو غلطة تكوتو ربي برتي إسا بري فماجي أتشكو فتن أبتو تكتين سنمو والحسنة أجري تكتين سن من دا تكتين سني والحسنة بعشر أمثالها من دا تكتين سن اللي رسول صلى الله عليه وسلم فكاتا قرتي فكاتو ما إسي سنين كنانين دتشاغو لربي ساخن أتما ألف يتشراف أجري تكك أبدا جنو أجري قرآن كبدا جنو أجري خدنان تنا فكاتو مسانيتين هو خدنين بايس يجو دتشا خدنيتين فله ما جاء رسول صلى الله عليه وسلم حسنة نمنسون أجري تككبا أجري تكتين سنين والحسنة أجري تكتين بعشر أمثالها فكاتا خدنيتين رومتي أجرين تكتين خدنين بايس يون تاني ما خدنان سان خدنين براتين بايس يجو ربي سبحانه فكاتو مساني دتشا غوريسي خنا أجرين تكتين أتي ألف يتوسن أجري تكيو من دانسي تاتي من دانسي خدنين باي فهمتي خدنان سنماس خدنان براتين بايسي إبت ربان اللي بايسي أكني يا خيتي ربي سبحانه وتعالى أكاتي في قرآن ربي كبدوف جالك أبدوف ألفينك أبدونين ربي قدسي سيخن أكما أتي قرآن ربي ألفستيك قلبي تخيسة قدستين من دان إسات اللي ربي برتسي قداته أكما أتي قرآن خنا نما في خبا في صاحبوتن خيستي حواس خيستي بك هندتي قرآن ربي قدستين ربي سي أكما أتي قرآن ربي تكيست ربي ليس تكيسا بخي قالني نما غاري غاري دا قالني نما سلبتا سلبينا قالني نما ألفاتا ألفينا قالني نما خواجا خواجا هاقوما آتي قرآن ربي خنا قدستي سني أول دتشا قولي ربي دتشا ألفينا خيتي في من داخل ربي سي قدسا يجو مال رسولي صلى الله عليه وسلم لا أقول أني واهن جوجي ألف لام ميم ألف لام ميم جتون حرف حرفي ده واهن جوجي ألف لام ميم جتون وحرفي تكامتي رسولي صلى الله عليه وسلم ألف حرف ألف ألف متاني سي حرفي دجي ألف خبت حرفي ده لام Fixe khalaas. Walaamuun harf. Laam jechuun illeen harfiidha jee. Wamiimuun harf. ميم لين حرف دي رسول صلى الله عليه وسلم. رواه الترمذي وقال حديث حسن صحيح. خنق أبلين إسلاما ربي نهلافسو. ألف جتشون حرف دا، لام جتشون حرف إبدن ديسي من دامتا إسي كبدي، ميمس من دامتا إسي كبدي. ألف لام ميم جتشون حرف تكا قبي تكا متي. حرف جتشون قبي تكا يجو قبي تكا متي. ألف لام ميم قبي تكا متي قبي سدي. ألف قبي تكا، لام قبي لمدات، ميم قبي صدفات. ألف لام ميم جتشو خيستي، ألف خيستي حرفي من تكتي دبسو قبي تكتي دبسو خيستي من داخل أنقبدا. لام دبسو خيستي من داخل أنقبدا. ميم دبسو خيستي من خداني نقصدي ميكا صدم. ألف لام ميم قاف دبسو خيتيف حرفي سدين قبي سدين دبسو خيتيف من دا صدم قبدا. يو فاتحة غوتو قراتي هو، يو سورة بقرة غوتو قراتي هو، حرفين أتشي خيس جروميك. عني ولي قالت قرآني صفحة ميكا إبجها في أفوري، إبجها في أفران خنا يودو بيستي، إبجها في أفران خنا حرفين أتشخيص جو تكمانتا ميميكا لكوسا أنو سيمين فيتون نندويجو. أبليسو صدرك كنك أبدا، ألفنا كنك أبدا، من دا كنك أبدا، إتي بولالي باتين تنباتي قرآناتي باتي تنبود اللي سجنتي فضلو، قلقل را سجنتي فضلو، ويجر را سجنتي فضلو. واني نني تبولالو كابو، واني نني تفتونو كابو، واني نني حفظو كابو، واني نني تجرجرو كابو، نني واني والدرجمو كابو. قرآن ربي خنا أبلين إسلاما وان برت والدرجما ننجني ربين خيري أكن رت والدرجما ننجي ملي خناف أمة الإسلام يون أقعد قنمي ربي براهي سبحانه وتعالى يون دوغو غوري هاسو خي خيستي وابي خاتمتي ولا لاني ربي نفار رموسلين إرنا دبرا بكسن إسنلين ناس الرئيسة بكان دوغو غوريسن إسنلين ناچوفا ربي إسني في سأرارم ونافسنا أرارم ربي برخا قرآناتنا ورغرتي قرآن ربي إساني في لافسي الدنيا آخرت ربي قرآن إسان خبج إسان الدنيا آخرت الفول ربي نحورو ورا ربي إنسان تكيس ربي نقوليني سجنتا براتين كتا لما فا صدرك قرآن وانجو هاجو اتديبونتي سجنتا براخيستي عرفتنونا ودي فدا تنو شير ولي غدا خيري تنا سباخي تنني برا دغه يو قرآن ربي قري سببا اني سباخي تن قرآن ربي قروسن اجري غوتو تراقبت وسو ربي نما سرن خنين خنما ان شاء الله دعاء غدا يو خنا خيستي ولا لما ودبني يو هرينا قباني ربي نورارم. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. يا ربي قرآنك حاسو خنا نلافستي بشان دوغ نلافستي ونياتو نلافستي يا ربي قرآن نلافسي يا ربي قرآن واهلا نغدي بكجرتنيتي قرآن هدميسا قرآن ربيتي والدرغوما قبري تيسن خنا بريتشا. وصل اللهم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بارك الله فيكم والسلام عليكم ورحمة الله وبركاته. محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله.